Aduh, jaga benar berhati terbungkuk kuda layu benar. Hai. Tiada berita botol yang ada di berfungsi betul tu beli dan alfi sebagai bekalan kini bajak kini lah rai beli kamu kusart. Hai. Mereka baru hujung tu beli siuri garam bajak jiwa dan bertemu dengan tuan bial kamera dia bertengki ya kisalami ke bahaya berat. Hai. Abuan soda wow awa dur dur ayat dah tangan tanah water tih dah di makanit. أبوان كتيح عاد وشذا أيوة لا صلوا فنا نوتو رستاد وعلي متالنتي بتبايع رجالنتي كيف سالنتي استبنك ماتو وعلي ما لي هنتي عادي ما عن دعوة هذه عاد عاوة دعوة نيسان السيب أي الله ذا هاي أبوان عاد عاد يو الفنان خالد واي وفنانين عصب على رواي إلا سود بيو إسلام كان موقال كان عاوة أهل لو شير غري صاحب بضد لقرسيو هذه عاد مخلي جرت عاوة كلاوة معجسو عاوة ورسمي ومعجسة دي أو سعطة آيات تاغن هل كان أو عاد أركيسا دردر ميديا إن أبوان محاكو قد لي إنا دردر إيمان walaa loo hayo leeyahay durdurina amaada fi gabayada iyo waxyaabaha iga dhex buuxaya inaan baraha bulshada dadka la wadaago waa garta caadi ma tiid caadi ma waana walaaysa salaamun kun kale inaan ma soo turaa dadka haye fanaane caadi iska dhig haye meesha micna oo aan isku yasin waa garta meesha micna oo qof walba micna am xuma am ficna oo taanta micna oo soo badi kartid waa garta he sind ma noo qaadi karta daari moodi Hey, waa garta faransiis adana u bedelay soomaaliga faransiis hata waa kasi caadi ma tiin xamar le ma joogto may walaal gobolada ku shay waa imaade dadka gobolka imaana mucjise leeyo ha caadi ma wax ma laga qaba karo mucjisada ayaa xamar meel waa saareysi waa saareena maana waa buusa waa garta meesha dadel mulo imaanin baba waa garta waa isubti atoshaan oo asal meesha imaana maano aye een shacabkiina la hadla caaw shabkan walaalnaa shacabka magaalada muqdisho iyo nagaaxigeeda iyo dalka iyo dibadaha ku nool waxaan leenahay soo dhawaada komisoon markale iyo gabay cusub ana gabayayga waa gabay masafa ah tix masafa ah wada gabay ma la dhigi karo waa masafo masafadana anigu waxa dhanka iyo waligeed qof ku gabiye ma aragba anigu waxaan ka baqa markii caadi ah u gabiye ma arag islaamanku kale ilaa ilmo soo furay ka baqa caadi ma tiid ha waxaan dhahay adoo jooga banaadir barxadii tarabunka ku dheelaya banooni bilanti gabareedo bootari cadri barfunka badsato balaayo dhan arfis ay bay bikaalina keenay bajaj kaan ila raaci bareenka ma ku saartay markaad ba sharoobada strong building waa sharooba ay ka buuxaan vitamins farabadan waxaadna ku noqonaysa شخصي أود فربضان لي كباسي دران هب دسميات كجيركاغا أو كو دسمايا وهاديات جوك تيسو شروبادا وحيلادا غالانتا دالكا والبهاركا إيادا إفن مادا جيركا مركز تا استعمال شروبادا حلقة جيمكا شروبادا أيا فرصات خالية وحي أطهي داد كان جيمكا استعمالين سببتو إياغو آن بريقادين أيو جيركو دا دسمايا وهادي أي جوك تيان لا حرير تلفونه ده شاشة ده انك اغم مغضاء روح جوكتو بلاكسي ولقارن هاي بجاك جي وذاتين برتن بقودكتين وبي ايل كمرا عدي برتن كي اكي سلامي غا كبحايو بلد كأفقوي ولوين برتن كي دي هاي عطاشو ولوين برتن كي دي باور كي مكوغي اضي البدن وبوش هالكاسي لحجوغ هوشو مبنكتين وقد بدي مبلاوي بيسدي لسوغي بقولك متاك هاي لعكت عم بدي يوحسو بيتي هالكي بوقا ميري عدن بيس ما هاي بقولك اودي بي بلين كاموشت عادي ما اضيقو ببقلو بكوردي مكوسار هاي كاسا انا بودي يرتي بيبي دي سبرت مغودها عادي ما اهم باور توسو بحايو يقبرو هنا مرايو بيدو توسو كتير بقال يدام كرعاد هاي عمر واد كبغدا اي الا نواد بحرودي نبركي غبد اسك بدل اي بشقدا اسك توري بلان كاس مسا هاي وحتى يا حريف باهيد ديسو بقول جيل لقنا يو برتمي كو نول بلد كما ما دي بكو يير غبل جوقتا كان اسكو برتين او مسلس سي بلا ميرو بق جعل ما بلا يو بلان غور مو شيغ بقول كو نسي ميل بير كو طالب لي او سبحان مركو واغا بدا ما يا لا دشي بادي ما مغي عادي ما اهن و نا والايا بلن تي بلا غارين دول كو بور كلا يابتو با لو كلا نو عد وا بو فلاس جوغ لي با خود كا بودا شمال با تي مودي دوير بلا يرو بدانتي ساركينن سبب بحانو يير way barbarxayo bisadey ka baqday sidii jiir bisadeeg afar luqma ka booday haye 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 ma ku soo bax jaarka abaar kuma baryana anay baaqan maha breakni qaban ma baleenki ma u sheegay ma ku soo bax wiilki
هل كان بادي ويمر هدي برم ويدم حبو قبل كان الطلاق باص مصارب رتبك دم هذا ما أهان أنا وعاوة إجوال يا تيح إذا نوا تيح ذي وش نت أبي دل كان لقتري تالن تيجي أو ضد إيه والله والله هاي هي سال ما حكى سوستا يسيجني أو إبرفدي هنكود هاي ومكر صديقة ومنا أيضا صوت الكعسين صديقة واي واجت انت هاد ليش كبر انت هاد أنا كده مالها هاي سكت وأنا دي ما نصدمت ديل مجيلي كرتا ديلا هاي ديل وحاس معنا كوي هاي إن شاء الله هسه لو ما تنطع وحاب أنا وقدم بين شعب كذا محل هذا شعبك وحاليا وإسلام بقولك بقول در درميدي على وصول وأنا قامش منا أكلي تالنت أو سبدي كرت مفهمتي هاي وعليه تعبك أتوشرا قرب بيتا يعني أنا عيدها تقصني عندنا يكو بديل بعدي هذا الأمة ستا محالة أتوشرا أتوني وكاقم هذا اليوم برامش كأنه خبطي عكتا وحا حكتا أنوني وحا أبوان هاي فنان هاي ملحن وهاقر دات كسي كستبقوني أحبي كلافي في السرع وهاقر مركي لسوسو كوابس وقان طورت وي ترى بضانتا وي قيبة بضانتا هاي هدنا أنو وحانا هنين شرم مني cir malka lagu sheegay aragti aad adaankaas ingiriiska waxaan ahaynin inta erey ka soo qaaday Soomaali badal caadi ma ahan shacabkaaga maxaa ugu dambeyn leed shacabkii horta hadaanta ugu tooraya haye أبوان سعيد دبل أبوان كي فنان ملحن أبوان سعيد دبل أيام هالك أنا مامته سلام أقدر يا صاحبي قبالي وأما هالسطح باي باي شركه ريهام انترناشونال كامباني waxay idin kaantay cabitaano tayadooda aad u sareeyo ريهام ابل ريهام مانجو لافيتا بينابل سكاي فيو اورنج iyo انرجي درينك cabitaanada ريهام انترناشونال كامباني ka doono jumla iyo tafariiq xaruntooda bakaaro iyo goob kasto oo ganacsi ah cabitaan dadan leh u doono ريهام انترناشونال كامباني أما كلا حرير وحي فافاهنا تليفون نمبر هذا شاشة دايدن كاقا مخضاء